ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يارىتىشتا ھېكمىتى بار، قېرىنداشلىرىمىز. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بەرگەن بۇ ئەزالار بىلەن تولۇق پايدىلىنىپ، مۇشۇنىڭدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت كاماللىرىنى كۆرۈپ، ھەقنى ئاڭلاپ تۇرۇپ ئەمەل قىلالىسا، ئەگەر بۇ نەرسىنىڭ ئەجرىنى ئاخىرەتتىن ئىبارەت، يەنە مۇشۇ يەرگە دەپنە قىلىنغاندىن كېيىنلا كۆرىمىز، قېرىنداشلار. شۇنىڭ جەھەتتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە يەنە ئايەت كەرىمىدە، ئەستەئىزۇ بىللا، «ألهاكم التكاثر حتى زرتم المقابر.» مانا، بىزنىڭ ھاياتى دۇنيادا بىز كۆپ نەرسىلەرگە مۇھەببەت باغلايمىز، كۆپ نەرسىلەرگە ئىشتىياق باغلايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلگەنلىكى ئۈچۈن مەشغۇل قىلىپ ئېلىپ قويدى سىلەرنى تاكاسۇر، يەنى التفاخر بالأموال والأولاد. سىلەرنى نېمە بىلەن؟ بالىلىرىڭلار بىلەن، ماللىرىڭلار بىلەن پەخىرلىنىشىدىغىنىڭلار. ھەتتا ئىككى قەبىلە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قانداق دەۋرىدىن بۇرۇن، قانداق قىلغان ئىكەن جاھىلىيەت دەۋرىدە دېگەندە، ئۆزىنىڭ ئەۋلادلىرىدىن پەخىرلەنگەن، كۆپلۈكىدىن پەخىرلەنگەن ھالەتتە قەبرىستانغا چىقىپ تۇرۇپ قەبرىلەرنىمۇ سانىغان دەيدۇ. ما بىزنىڭ ئەجدادىمىز، ما بىزنىڭ ئەۋلادىمىز، ما پالانچى يۇرتلۇق، ما پالانى قەبىلىدىن دەپ تۇرۇپ، بىز سىلەردىن كۆپ. بۇ ئايەتنى يەنە نېمە دەپ تەپسىرلەيدۇ دېگەندە، سىلەرنى مۇشۇ ھاياتى دۇنيادا بالىلارنى كۆپەيتىش، ماللارنى كۆپەيتىش، ئۆزەڭلارنىڭ ماددىيىتىدە بولغان نەرسىلەرنى كۆپەيتىش ھەققىدە سىلەرنى مەشغۇل ئېلىپ قويىدۇ، مەشغۇل قىلىپ قويىدۇ. ئاللانىڭ زىكرىدىن قانداق باش تارتىپ قالىسىلەر؟ دېمەكچى، ئۇ قاچانغىچىلىق؟ حتى زرتم المقابر. مانا مۇشۇ ئورۇنغا يەتكۈچىلىك. مۇشۇ قەبرىستانغا يەتكۈچىلىك. مۇشۇ قەبرىستانغا يەتكەن ھامان خۇلاسەڭ چىقىدۇ دېمەكچى ئاللا. مۇشۇ قەبرىستانغا كەلگەن ھامانلام سېنىڭ خۇلاسەڭ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرەتۇل مۇئمىنىندا شۇنداق دەيدۇ: حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. صدق الله العظيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆلۈم ھەققىدە نۇرغۇن ئايەتلەرنى كەلتۈرگەن، نۇرغۇن ئايەتلەرنى ئېلان قىلغان. ئۇ ئۆلۈم ھەققىدە كەلگەن ئايەتلەر نەقەدەر كۆپ. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. مانا شۇ ئايەتلەردىن بىر قىسمى. مانا سۈرە مۇئمىنىندىكى مۇشۇ ئايەتتە ئۇلارنىڭ بىرىگە ئۆلۈم كەلگەن ۋاقتىدا، ئۆلۈم كەلگەن ۋاقتىدا، دېمەك، سەكراتتىنلا ساڭا ئۇ دۇنيادىكى ئەھۋالىڭ بايان قىلىنىپ بولىدۇ. يا سەن سائادەت ئەھلى، يا شەقىي ئەھلى ئىكەنلىكىڭ شۇ ۋاقىتتىلا ساڭا كۆرسىتىپ بولىدۇ دېمەكچى. شۇ ۋاقىتتا نېمە دەيسەن؟ ئەگەر سەن شەقىي ئەھلىدىن بولۇپ قالغان بولساڭ، نامە ئەمالىڭ قانداق بولۇپ قالغان بولسا، سېنىڭ يېتەرلىك بولماي قالغان بولسا، شۇ ۋاقتىدا ئارزۇ قىلىسەن-يۇ، رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا. مېنى ئاللا ھاياتىمغا قايتۇرسا ئىدى، ماڭا بىر ئاز پۇرسەت بەرسە ئىدى، مەن قانداق قىلىۋالسام، ئەمەل قىلىۋالسام، مەن ئەمەل قىلىپ كەلسەم. لعلي أعمل صالحا فيما تركت كلا. مەن قالدۇرۇپ قويغان، مەن ئۆلىمالار دېگەن، مەن كۆزۈم بىلەن ھەقنى كۆرۈپ تۇرۇپ، قۇلىقىم بىلەن ھەقنى ئاڭلاپ تۇرۇپ، مەن قانداق قىپتىمەن؟ باش تارتىپتىمەن. مەن باش تارتىپتىمەن. بۇ ئەمەلنى قىلالماپتىمەن. بۇ لايىق بىر دەسمە بىلەن كەلمەپتىمەن. مەن بارىدىغان جايغا چوقۇم ئەمەلدىن ئىبارەت بۇ دەسمە كېتىدىكەن. مەن ناھايىتەن قانداق قىپتىمەن؟ دەسمىسىز كەپ قاپتىمەن. دەسمىسىز مېڭىپ قاپتىمەن بۇ سەپەرگە دەپ تۇرۇپ، شۇ ئارزۇنى قىلىدۇ. كلا إنها كلمة هو قائلها. ھەم تۈگىدى. دەپتىرىڭ يېپىلدى. سېنىڭ دەپتىرىڭ تېپىلدى. بۇ سېنىڭ ئارزۇسۇڭ، مەن ئۆزۈم ھۆكۈم چىقىرىۋەتكەن گەپ. ئۇ پەقەت قايتىش دېگەنلا بىر كەلىمە قالدى سەندە. ئۇ ئەمەلگە ئاشمايدىغان گەپ. سېنىڭ ئالدىڭدا بىر بەرزەخ ئالىمىدىن بىر نەرسە تۇرۇپ، ئالەم تۇرۇپتۇ. سەن شۇ ئالەمگە بولدى، قەدىمىڭنى قويدۇڭ. شۇ ئالەمدە بار ئىشلارنى كۆرۈپ تۇرىسەن. ئەگەر ئەھلى جەننىتى بولساڭ، ئەھلى جەننەتتىكى ئورنۇڭنى كۆرۈپ تۇرىسەن. ئەھلى دوزىخى بولساڭ، ئەھلى دوزاختا بولىدىغان ساڭا ئازابلارنى كۈتۈپ تۇرىسەن. قاچانغىچىلىك؟ إلى يوم يبعثون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى قانداق قايتۇرۇلدۇرغۇچىلىك، شۇ ۋاقىتقىچىلىك، شۇ بەرزەختا كۈتۈپ تۇرۇشتىن باشقا گەپ يوق. سېنىڭ چۈنكى بىرىنچى ئالەمدىكى سېنىڭ ھاياتلىقتا 50-60 يىللىق ساڭا بەرگەن پۇرسەتنى قولدىن بەردىم، بېرىپ قويدۇڭ. ئەمدى سېنىڭ بۇ ئارزۇ ئەمەللىرىڭ ئەمەلگە ئاشمايدۇ. ئالدىڭدا سېنى كۈتۈپ تۇرغان بەرزەختىن ئىبارەت بۇ ئالەم بار دەيدۇ قېرىنداشلار. مانا شۇ ئورۇن بۈگۈن كەڭ. شۇ ئورۇن بۈگۈن مۇشۇ قەبرىستان.